بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ن٘ی رونموشے ککا نہ فونونگ، ان٘و نہ ہرژیمونگ، جوان کُن، بزرگ کُن، اللہ تبارک و تعالیٰ نشانی وِنا چھو نشانی چِک گراخموے موسم پو اونگمو اِن۔ وانا گراخموے دی موسم پو بینو بہت سارے ن٘تانگ لا سبق کُن یود۔ گوپی درس پو بینو ن٘ا سی اللہ تعالیٰ چندے نشانی رول ن٘ا سی اشارہ بیاسید پا۔ اب دیرِنگ دی درس پو بینو چندے ینگ گراخموے حالت پو بینو ن٘تانگ لا دی موسم پو بینو گراخمو بہت زیادہ وید اور کبھی برداشت سے باہر سہ وید اور زیادہ تکلیف سہ محسوس وید۔ دی موقع بی کا ن٘تانگ سی لین مہ یودپی یودپی سبق کُن، ن٘تانگ سی یاد بے یودپی درس کُن، دونگ ن٘تانگ سی ایتو بیا یودپی یودپو ن٘تانگ گنگمی فی لا ضروری اِن۔ ن٘ی رونموشے ککا نہ فونونگ، ن٘تی علاقونگ وینو گراخمو بہت زیادہ شدت کا وید اور دے بی کا میونگ لا تکلیف سہ وید۔ وانا تکلیف سونگ فی بعد لا مختلف قسم ن٘تانگ لا گراخمو بی وجہ سے کا بیمار سہ وید اور تکلیف کُن ن٘تانگ لا اٹھائے بیا فوغید۔ وانا دی تکلیف کُن دو اللہ تبارک و تعالیٰ رول لا نہ ن٘تی کا ایک امتحان چِک اِن۔ وانا یو فری نبی علیہ الصلوۃ والسلام سی کسل بیونگس، لا تسبوا الدهر۔ کھیتانگ سی گا تکلیف چِگی وجہ سی کا کھیتانگ سی زمانو لا سمونمو مہ تُوب، برا بلا مہ زیر۔ زمانو لا برا بلا مہ زیر زیربی مطلب پو دو اِن کہ مثلاً چیز، خلونگ بہت تیز کا خلونگ ڈُول نارے، کھئی سی دے نہ خلونگ پو بی وجہ سے کا کھئی نقصان سونگ نارے، سترغجی چھغت یا کوئی یا نقصان چی سونگ نارے، دے وخ لا می کھئی سی دے خلونگ پو لا برا بلا زیرید۔ خلونگ پو بی کا لعنت تنگت اور دو لا یعنی غلط یعنی الفاظ کُن استعمال بید۔ وانا دی خلونگ کُن اور یو تو بو گراخمو وا چِک نارے، گراخمو لا چانگ زیرید۔ دو لا برا بلا زیرید۔ وانا دی گراخمو کھوانگ بذات خود گراخمو اونگفی مین۔ خلونگ پو کھوانگ بذات خود کھوری مرضی کا اونگ مید پن۔ دو اللہ تبارک و تعالیٰ حکم کا، دو گنگمہ اللہ مخلوق اِن، اللہ حکم کا دو گنگمہ دی نظام پو چلائی یودپی، ڈُولن یودپی۔ وانا دی خلونگ پو لا چانگ زیربا یودپی، سمونمو تبا یودپی پو، بویوک کُن لا سمونمو تبا یودپی پو، یا یہ حساب پو گراخمو وا چِک نارے دو لا چانگ زیربا یودپی پو، بے صبری مظاہرہ بیا یودپی پو، دو چین زیربا چِک نارے گویا کہ یانگ سی اللہ تبارک و تعالیٰ لا براہ راست یانگ سی اللہ لا برا بلا زیربا، نعوذ باللہ، اللہ ہی توہین اِن دو۔ نبی علیہ السلام کسل بیونگس، لا تسبوا الدهر، کھیتانگ سی زمانو لا، گراخمو لا، یا بہت زیادہ ژھد سونگسے نہ دے ژھد پو مہ تھیاقپا چِگی سی، ژھد پو لا سمونمو تب نارے، گرمی لا چانگ زیر نہ سمونمو تب نارے، لعنت بیاس نارے۔ دو زیربا یودپی پو دو ناجائز اِن۔ چا زیربا چن فإن الله هو الدهر، زمانو چلائی بے کھن پو اللہ تبارک و تعالیٰ ذات پو اِن۔ بيده الليل والنهار، يقلب الليل والنهار، اللہ تبارک و تعالیٰ سی دی ژھن نہ نِ٘ین پو چینج بے کھن پو سُو اِن؟ اللہ تبارک و تعالیٰ ذات پو اِن۔ اللہ حکم کا گراخمو اونگ یودپی اِن، اللہ حکم کا چی وین زیربا چِک نارے ژھد کُن گرمی ن٘تانگ لا محسوس وا یودپی اِن۔ وانا اللہ حکم کا دی گنگمہ نظام پو چلائی۔ اللہ تبارک و تعالیٰ مرضی میدپا، اللہ اجازت میدپا دی دنیا کا پتے چِک سہ ہلائی وا مید۔ وما تسقط من ورقة۔ اللہ تبارک و تعالیٰ علم نہ باہر، یعنی خارج چیز سی گا چیز سی سہ مید۔ پتے چِک سہ اللہ علم، اللہ مرضی میدپا دو پتے چِک سہ ہلائی وا مید، گرائی وا مید زیرے کسل بیونگس۔ وا چِک نارے دی چیز کُنی کا اللہ تبارک و تعالیٰ رول نہ اونگ فا یودپی دی، یعنی موسمی تبدیلیوں کا ن٘تانگ لا صبر بیوخسے اِن، برداشت بیوخسے اِن۔ اللہ تعالیٰ نعمت کُن حاصل بیو، دونگ ذریعہ کا ن٘تانگ استفادہ بیو اور دے تکلیف کُنی کا ن٘تانگ سی، اگر تکلیف سونگ نارے دے بی کا ن٘تانگ سی صبر بیا یودپی پو، دے بی کا راضی وا یودپی پو، دو سہ انتہائی ضروری اِن۔ اور یو ژوخ پو نبی علیہ الصلوۃ والسلام سی کسل بیونگس کہ دی گراخمو زیادہ وا یودپی وجہ پو چی اِن؟ زیربا چِک نارے صحیح حدیث اِن، صحیح بخاری اور مسلم حدیث اِن کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث پو بی راوی اِن کہ نبی علیہ الصلوۃ والسلام سی کسل بیونگس کہ دفعہ چِک جہنم پو سی اللہ تبارک و تعالیٰ رول لا شکایت بیاس کہ دی جہنم پو سہ کھوری بعض حصہ سی بعض حصہ زوسے نہ جہنم پو سی دوتسے کھوئینو مے مے برس اور دوژے کھو لا مے برے نا انے یعنی دوژے مے زیادہ تیز مے برے نا کھو آپسی نو دے جہنم پو سی شکایت بیس، رب أكل بعضي بعضا۔ ن٘ی بعض حصہ سی، ن٘ی بعض حصہ زوسے نا ن٘ا لا تکلیف اون٘ید۔ بعض حصہ سی، بعض حصہ زوسے نا ن٘ا لا بہت زیادہ تکلیف اون٘ید زیرے جہنم پو سی اللہ تبارک و تعالیٰ رول، کھوری رب پو بی رول، ن٘دانگ گنگمی رب پو رول، جہنمی سا مالک پو، گنگمہ اللہ رب العالمین دے رب پو بی رول شکایت بیس۔ شکایت بیا چِک نارے اللہ رب العالمین سی جہنمی دے آپسی کھوری دے یعنی تپش کُنی وجہ سے کھہ دے جہنم پو کھوانگ نہ تکلیف واریخس۔ دے تکلیف پو بی نہ کھو تکلیف پو کم بے فِل لا اللہ تبارک و تعالیٰ سی جہنم پو لا ہِش نِس فیُونگما یودپا یودپی اجازت مِنس۔ ہِش چِک پو کھو سی انتہائی ژھو وخ لا، گرمی وخ لا کھو سی ہِش چِک فیُونگید۔ دے ہِش پو فیُونگما چِک نارے دنیا نو بہت زیادہ گرمی پیدا وید، ژھو وید، پوری دنیا پو ژھو وید۔ ژھو وید اور دے ژھو پو چین زیربا چِک نارے دے جہنم پو سی دے ہِش چِک فیُونگ فی وجہ سے کھہ۔ اب جہنم پو ژامژے کھوے نو تپش چی یودپِن نا، ژامژے کھوے حرارت چی یودپِن نا، کھو سی دے ہِش پو فیُونگما چِک نارے پوری دنیا نو ژھو وید۔ حتیٰ کہ علماء سی کسل نو گا دنیا نو گا سُو چِک یعنی ژھو سونگسے گرمی مہ تھیاقپا کھو شِس نارے دے مطلب پو اِن کھو جہنمی دی اثر پو سی، جہنمی دی ہِش پو بی اثر پو اِن۔ ناقابل برداشت وا مید، ناقابل برداشت وید۔ اور یو ژوخپو نبی علیہ السلام کسل مِنس کھو سی ینگ ہِش چِک فیُونگمی کھو لا اجازت تھوبس، یعنی موسم سرما اِن نو۔ رگونی وخ لا، رگونی وخ لا کھو سی ہِش چِک فیُونگید، دے ہِش پو گراخمو ہِش چِک فیُونگید۔ دے گراخمو بی وجہ، ہِش پو فیُونگ بی وجہ سے کھہ دنیا نو گراخمو وید۔ انتہائی یعنی شدت کھہ گراخمو وید۔ وانا ن٘تی علاقوں نو یعنی مائنس، یعنی 20 مائنس تک سنگ تھونید۔ 12، 15 مائنس تک سنگ تھونید۔ واچِنا دی قسمی یعنی گراخمو سنگ چِن نا زیربا چِک نارے دے جہنمی دے کھخلانگ چِک اِن نا۔ کھو سی فیُونگما یودپی دے ہِش پو اِن نا۔ وانا دی بی وجہ سے کھہ چِن نا زیربا چِک نارے ن٘دانگ لا گراخمو محسوس وین نا۔ وانا دی نہ ن٘دانگ لا اندازہ یو سنگ بیوخ شہ اِن کہ جہنم پو ژامژے جہنمی نو یعنی جس طرح ژھو یودپا ژوخپو، مے یودپا ژوخپو، جہنمی طبقے چِک، جہنمی عذاب قسم چِک گراخمو سنگ یود۔ وانا دی نہ ن٘دانگ لا یو سنگ اندازہ وید۔ واچِک نارے دی نہ ن٘دانگ لا یو سنگ اندازہ بیوخ شہ اِن کہ اللہ تعالیٰ عذاب کُن چی قسمی عذاب کُن یودپِن نا۔ وانا دی عذاب پو بیاسے نہ ن٘دانگ سی بچائی بے فِل لا اللہ تبارک و تعالیٰ رول لوقپا یودپا یودپو، توبہ استغفار بیا یودپا یودپو، اللہ تعالیٰ دین رول لوقپا یودپا، دین پو اختیار بیا یودپا یودپو دو ن٘دانگ گنگمی فِل لا ضروری اِن نا۔ وانا موسم سرمائی اہم سبق چِک یو اِن کہ دی موسم سرمائی دی ٹھنڈک پو اور دی گراخمو یعنی جہنمی مے یعنی جہنمی یعنی کھوے گراخمو یعنی فیُونگما یودپی دے سانس پو دی بی اثر چِک اِن نا۔ وانا اللہ تبارک و تعالیٰ ن٘دانگ گنگمہ جہنمی مے سی دنا اللہ تبارک و تعالیٰ ن٘دانگ لا نجات شزدے بیاسیک، اللہ تعالیٰ ن٘دانگ محفوظ یوخسیک، جہنمی مختلف قسمی عذاب گنگمی سہ نہ اللہ تعالیٰ ن٘دانگ گنگمہ محفوظ یوخسیک۔ اور اللہ تعالیٰ قرآن پو، اللہ کلام پو اور نبی کریم سنت مطابق ن٘تی زندگی بسر بیا یودپی اللہ تعالیٰ ن٘دانگ گنگمہ توفیق شزدے بیاسیک۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.